نقد سیمسر ٹی ایس ایلیٹ رجا رحمان مراد اے جڑے بنگا پیشنت کے نقد علم لہتی سیمسر بند کہ چودا یکی سرگوز کنگا لفظاں کی نقد لفظاں کی بدھ نقد وہ دومی مٹھا ہگا نقد جند نوانت من ایک نوشتاں کے نقد اگدا نوشتاں کے باوتا من دلجم بتگن کہ چا 10 سال گوزگا پد ہوں من ایاروتی گچین کرتگیں نوشتاں کانی کتاب تہا جاگا داتگن کہ انگت ہوں ہم اداستن پری روچا من نوشتاں کے وانگا من بہمانگی یا کبتا منارا یہ چیز حجکا کنگات کہ ہی دراہیں سرہ برہ پچی آترہ بتگن من انگت ہوں وتی دلا گلتا کیا یہ تہا منی جند گپانی رد کنگے جوازتی دا انگت ہوں نیست گو میڈلین مریا باتنی آواز چی رہا حبید دگے ہچ منارا یاد نہیں کہ ای جی رہے نون نگے بندری حبر جند چی بتا آ زمانہ کا من بازیں گپی ست کو دل جمی ہو مزنی حبو وہاں گیا گشتگتی من گیر کیت کیا سو ہوئے نقدکار کے چمن باز مزن و کماشت گوتی گپو رپا منارا دل جم کنگا نہت کہ گوڑا لفظاں کی نقدارا چپیں بوگ لوٹت چاہی درستیں چستو ہیرا حبید ہو منارا ہنگت یک نوشتاں کو کتاب یہ نام یاد رہیں وہیں یاد نبیت کیا کجام نقدکار تند کہ تاثرات ہی نقد پلام بلزیش کو دگت کیا ماہنی عبرانی سرا منارا چا مرچگا 33 سال پیسر سک زہرت کگت آ نوشتاں کے نام گرگے بندرا آور اشت کے تاکہ شمارا یاد بھی جا کہ اما چیز من 32 سالہ کے پیسر گشتگن اما دا مرچک چطور راست و تجکن ریچرڈ سے کتاب لفظاں کی نقد رہبند 25 چاپ بتگت چاما زمانہ کی بھی مٹی کتاب شنگ بتگ لفظاں کی نقد چا کجا برزا رستگت منید راجی نوشتاں کے انو من ہمیشہ گپ جتن چیشیہ 2 سال ساری شنگ بتگ نو نقدہ باز دیمرے بھی گتگ وڑ وڑیں باہر بانگا نہیں تہا تالانے نقد نوکیں گالبند دارا اشی آوید کے معنی چیند من تو ہو ارکس کارمرز کنانے بلے ہی گالبند دے کارمرز و رواج گرگ وقت ہی گپے مانزوانے کہ مرچگیں بازی نامداری نقدکاری بلی کے اریک کی چھے دومی اگستا ہو جتا ہیں چوتی پشپتا چٹ جتا علمی اگندگ پر من چیزیں سال پیش ہوں ہی چیزیں نیمگا نشان داتا گشتگت کہ پا ار زمانہ کے او بادگاں علمیت کے آوتی نقدہ وط بھی گشینی تھی من گشتگت کہ ہر زمانہ کے مردم حزمے لیکاو وطی پسند و ستائے ادو سمسران وط درجن وچا ازم آوتی واہگانی لوٹاں وط ردو بندن وشانی امرائیہ ازمے کار مرزکے راہ بنداں وط درگی جی و رواج دن ایک اب کے من وحدے جتگن تعلمیہ آوادہ منی دلا تابو فیشن بدل بوگا عبید دگے و بازیں گپے بودتا دگے اگا نا ایک اب بلے حلمیہ منی دلا بودتا کہ ار زمانہ کے مردم وط رفتگانی شاہکاراں وطی رنگا چارید وچا وطی رفتگان گیش رنگ زورید وط تبو میلان ردو بندن بھلے منارا یہ گپ کمی حجکا کند کہ اما زمانہ گا باری یہ گپ اون چارتا گا نا کہ لفظاں کی نقدکاری ہے یک انچیں شاہکاری نقد جند گال بندو یہ اندر بن گپ چٹ بدل کت وشی ارا شاہگان تیر کند اصل چیزی مدتیں کہ منچا 16ویں صدی بگر تو مرچی زبان کا لفظ وانا کے معنی ہے ہر مدام بدل بوگے سرا اچاری کتن پمش کا شمع دلگوش آبی نہیں ہوگا تر رہے نا ای دائمی بدل بوگے سبب تانا یہ بتنکند کہ وانا کے تہا روش پروش نوکتریں بنگب جاگا دیگ بتن اصل وانا کے جندارا پا وڑوڑیں آبادیا وہ جاری نگے معنی کنک بتن کیا گا ہمیشی رنگا لفظاں کی نقدے بابت ہما بچارے گڑ مارا دا ہوں ہمیں رنگے سما آئی بیت انچ کو جون سنے
شاعرانی زندے پیمی نقدی شاہکاریے دیماچا یہ رندے نامداریں نقدی شاہکار بایوگرافی لٹریریا دیم پدیم بکانو بچار تہنا یہ پدر نوید کہ جونسن بندراگوں لفظاں کی انچیں دودا بندو کر کہ تہنا آما یہ چندے ہمیں دودا نی پشکب تگے پلہ مرزا ویشی جاگا کولرج نوکتریں درشانانی نزوریا نشاندار ویشانی شرریانی من نوکرین آما چیزا کہ ماں پیشدار گا اسی تفاوت ہی رنگا گیشید کہ کولرجا شاعر یہ جیڑا ہو بے سارا مانا دارو شاہگان تیر کتن آئیے لفظاں کی نقد تہا مزن شاپے گرو زیبائیو تب زان شارہ ہوں یک جاگتا کولرجا یکیں برا وحدی درستیں رہبندہ نقد تہا آوار گیت کا گن دو باندھاتے درابو کے نقد کار تہنا وطی جند زمہا یشان رد کھنگے گپا جات کن یہ وحتا جانسن بابتا چیزی گوشگ یک راج دفتری سرشونی لوٹی وہ کولرجا مرچگی نوک تیرے نقد کاری گیشتے ام تب بود کن مرچگی نقدہ تھچ کو سیدھا کولرج جاگیر منگ بود کن آگا انو زندگ بودتے تائی علمیہ وط ہوں چاگرد زانت زبان و لفظان تیا ہوں انچو باہر زورت کن کہ انچو تھی زمان کے زانت و سائنس کاری باہر زورت کن میں زمان کے لفظاں کی نقد وطی جند پجارے چا دو جوازتاں ولی و ایزانک بیت کہ ماں لفظاں کارا ہمیں حلمانی ردا درجنگے جہد کتا وہ دومی سو انگتا سرجبیا من لگ لگتا نقد ترگتا میں مزن شادر برجا ہو در برجا ہاں اسی وانگو درجنگے ہوبو کارانو انچیں جاور پیرین تک کہ چامیشانی سوبا بازیں نقدکاری استاد بودتا کو بازیں وانینو کی نقدکار بودتا من پری جاورا زنگو بھجن نجنا یہ آتا رہا کہ میں زمان کے گیشتر علم تریں جوان تریں نقدی زان چامی سرانی منتا مرچی آستے کہ مزن شادر برجا ہاں شوتگن وہ اما زانتکار و کواسانی کلمانی سہرا کرتگن کیشانی نقدی کارانی بندات چوانی نق جہاں بودتا مرچی کے تانا سنگینی لفظاں کی ایوالکاری بس بودت نکن تو اشی امرائیہ تانا لہتینا بے بکن گیش تیرے دھم دارگے زیاں کاریے کارے بندات لفظاں کی نقد ہمیں رنگا ترتک گوشے زانا منی جاورا اور یہ جاورا حالا آئیرا علم انچو بوگی گوئی گپا ما بندرا یہ گیشی نگ لوٹا کہ انو گے نگ کار چا دنیا گوشے زانا کمی دگی رنگو جتا ہیں وچا وطی رب تگے نا جتا پاکستان وانو کا نوشتا کر وانو آمی کشاں کہ 19ویں صدی ساوا دل جمع نگ دانو سک باز کم نبشتا کنک بوگا ہیں اوشی وانو کھونگستا ہیں نا ایک اب بگیشید کے چایشیا منی مانا ہی ہو نہیں کہ 19ویں صدی ہے برابریا انو دل جمع نگد وانو کھونا منتا نوکے نگد یا کہ بیشن کہ یہ انگت و دل جمع نہیں کہ گوڑا نگد کجام درد درمان ہیں وہ چایشیا کجام سیت رسید وہی سیت پا کہو کیا ہیں بگندے اشیے وشی جہل بنی و شہگانیا اشیے دل جمع مانا ہارا مانگی شیندر بگندے آموک نگدکاریا پوتا آپ سری استے آگو ایک انچیں کاریا دل جمع کے پیشیا یا دگے جوازتی پیش دار کے کار پش نہ کپے بھلے چیشاں ابھی جاگئی کے مانا ہیں گوڑا نگدے جندہ ہوتی راشا مشتق آگا پکا ہمیں پیمنٹ گوڑا پا ہی چیزا حیران بوگ نہ لوٹی پرچے کہ یہ چمے ظاہری چیزیں کہ سائنس و انسان اندگے علم و ذات ہوتی دیم رہی ہے سمسرا سرم کہ چودہ پیشانی امک بار درورگا دل جمع زان تو پہمی پکار بھی وہ چشیں دربروں کو نیست کے وتی روزگارہ بیبار تو ہوتی بنگپا یک دے میں بکن وہ اشانی نیمگا دل گوش بیدن مرچی چشیں وانینگا عبید وانگ رہبند دے کے ارزان و گرانت رہے وانگو زانتکاریاں یاواریاں وتی تہا آوار کو تو بکن انچے سکے مزنی واری و جنجالے کے پامی جیڑ ہاں مدام مزن شادر بر جہاں بیس و مزنی چستو ہی ایگا پلمین کہ ماں رستو و سینٹ ٹامس ایکیونا سے اہدہ رست نہ کنے وہ نیکے کالر جے ساری نقد مارا دوست بود کن بلے وطارا چوتی نقدی زورا پا سوائی بوگا انچو بود کنے کہ وار پا وارا میں جوستان پا آد بکنے
گڑا کجا منزلیں کے چھمودا لفظاں کی نقد لفظاں کی بود نکن بلکہ دگے چیزی بھی من مدام پیشے پکرا کپاں کہ منارا نوکے نقدے سرو کشک بھی من پری زدتا یہ کتابی ونتگت کہ یک انچین یا نوشتہ کتگت کہ پمنی نزا ہمیشیرا نوکے نقدے سرو کشک بھی ہمیشی گورا منارا نوکے نقدے رنگ سما بیت کے نوشتہ کارے گشگشن چائشیا تان امریکہ نقد کارے مانہا نزوری بلکہ اما سرجمے لفظاں نقدہ حساب کر کہ آچا ٹی ایس ایلیٹ منتا دیما شدہ من پہ گپا جکا ہوں کہ واجہ نوشتہ کارا چولیا منارا امریکہ نقد کارا یکر کرتا چاہے شاہ عبید منچوشی نقدی جونزیا ہوں سرپد نیا کہ امیشی درگتا گوشت کہ من وط امیشی سرو کامل کہ من پا ایشی جزمان کے یک شونکار یہ جاگا من وطی تاک تکریٹیرین تہا نوکے نقدارا ساڑا تک وہ جاگا دا تک وہ انگت امیشی پا درورگا سر سوجو کو تک پداہوں منی دل گوشت کہ پوتی پدرائیں نسوری من نگا پمن ہی نیم رہا اشارہ بھی دیا کہ من لفظاں کی نقدارہ چھے داتا اسی نزوری و سیم سر کجاویں منی دل جمترے نقدی نوشتاں کماہن کہ آن اتہا من شاعرانی و شعری قسمانک کارانی باوتا گب جتک کہ آمنا بطارہ سک دوست بندرہ منی سرجمی نوشتاں منی شاعری کار جائے شرکتگین چیزانی لتی چیزن تو بگوش منی جند جہل ٹکرے شاہگانین کہ من وتی شاعری بند و بوجاں کو ہمیشہ سردست ہوتا من کے وتی ذکا چارا تمہارا سماوک کہ من پا آ شاعران باز جوانے نوشتاں کہ آما ہانی شاعری منارا سک باز دوست ہوتا کچھ آمانی شاعری دوستدار کے منتا پاہاں چیزیں نوشتہ کنک ساری من کو وہاں پا چارو پتگا یہ رہتا منا ایزرا پاؤنڈ سپت یک رنگا گندگا کھائیں مثلا کہ آ شاعرانی جوانی و نزوریان تانا اما واتا جوان نشان دیگ بیت وادی آہاں گو منی شاعری سیادی رہتا زانگ و درجنگ بیت ایزرا پاؤنڈ نوشتاں کا نتہا پنتو سوج نیمون مارک بیت بلکہ یہ اسکنو کما ورنائیں شاعرن کہ انگت آہانی درشان رنگ سرجم کامل نہیں گو ہما چند شاعراں آئیے محکمی دوستی کے ہماری دوست بن انچکل من وتی بابتا گوشت و پوتی شاعری درگت جیلہ کے وعدہ کہ ارچی آئیے دستک آئیے بنداتی کتاب دا اسپرٹ آف رومانس ہمیشہ نہیں آسر و سبب تانگت ہوں ہمیں نوشتاں پاؤنڈ بے مٹے نوشتاں شاعری نقد درگتا ہما رنگ کے چا شاعر وتی جند دست و قلم میں بیما کے یا کہ منچو آئیرا کارجہ شاعری نقد نام بستا یک ڈالتری نزوری دیما درا کے آکے وتی شاعر جند وتی ساچشتنگ و سیادی مداری یا کہ چیزیں کہ شاعر جند تب گو مکتی چاہیے زور و وسع در بھی شاعری کارجہ نقد شی دومی اے بشیں کہ بگند پچوشی تہنا وتی جند ازم درگتا عبید نقد کارے گپانی سرا بیسا کنک بوی شاعرانی درگتا منی حیال منی سرجمی عمرہ یکیں پیما بودتگی وہ نتا نامیش بلکہ بعضیں زندگیں شاعرانی درگتا ہوں منی حیال شر ہمیں رنگ بیتا ایر گوشما گپرپا بلے میں منی حیال یہ نہیں کہ ارچی منی دلا ہیں تا شاعر نقد ہمیشیں بندرہ شاعری انچی چیزی کے چا درستاں گیش گوستگیں زمان اگے اما نقد کارانی دلا بودتک کہ اما ہاں لفظاں کارا پار کسا بجارے نگے جہد خدا رداں کی آزماں کے درگتا نقد کمی نوکتریں رہ بندی وہ من ہی کہتا نیا کہ اسے درگتا چیزی بگیشی نا منی دل ہمیں گوشت کے پا رداں کا چا شاعریہ جتائیں کالبو سنگ پکار بھی یہ بن کا پیک نقد کاریا کہ نہ شاعری بیت نہ گدار نویسی سکیں وشیں وہ ان کا پی بتکن کیا تانا ہمارا رہ بندانی بابتا بچیرت کہ چاہ ہمیشانی بنتا یک نقد کاری لفظاں کے اندگے تاراں زاں تو سرپد بتکن کو ساز و سامانانی بابتا ہوں بچیرت کہ درگتا آئیے پا ہمیشہ کار کبت کن بلے جاگے کہ شاعری نقد کنگے گپ پھیں تو یہ انچی ارزانی چیزی کہ یہ وحداؤں چا دلا دور کنگ نبی کہ وادی نقد کنگ یا کہ نقد وتی جند سراہوں توری گپرپ بھی یہ پمش کا چشبت کن کہ یہ سرزائری رابندانوں دوداں انچو ارزان نہ
کہ دمانہ پہمک بت کنا پا شاعری وگندے اول گندگا کو ہمیں سماع بیت کیشے مستریں چیز اسے درشان رنگن بلے یہ چیز راست نہیں یہ دروگے کہ ما شاعری ما تہنوتی زیبداری کو تکار گو شرط نزدیک بت کنا شاعری ہوتی جندارہ وقت لفظاں کے ایک خرزان تریں تحریہ کنگن تمش کا ماتوری ایوک نگدے باوتا ترانا بے بے اسی ارچہ ہوتی دلا شمشت نہ کنے کہ مروچ گے زمان گے نگدے مستریں باہرے کیا یہ بونگے چاہیے جفتہ بھی کیا میدار نگد اسکالرشپ پہ تہاو اسکالرشپ نگدے تہاوار بھی وہ یک جا بھی وہ تچکیں رنگا گیواری نگدے رہ دے چیز زانگ بھی ہمیں گپر پا ارزان تر کنگا دا من 2 کتابانی نامہ گرا کہ شاں یہ رہتا جوانی یہ نیا اڑتا من چون اوشن کہ ہمیں 2 کتابانی جن شرنان ٹوکسینڈوڈو ٹوکسانڈوئن کہ اسی نوشتہ کار جون لیونگسٹن لویزن اسی کتاب ہے درگتا منی سوچ ہمیشن کہ آرامائیہ کی کتاب نوان تک شے یکرندی علم بچاری تبوانی دومی کتاب جیمز جوائس ہے فنرگنز ویکند یہ ہما کتابیں کہ اگر وانوں کی سرجمی ونت مکن تا چیزی تاک دیمی علم بوانی اما کے شاعری ارز آنگ لوٹی لیونگسٹن لیوز مزنے کا واسی بتک یک زانتکارے رادربری و نیکی مردمی بتک کہ منی وتی جند پچیزی وتی کارا یہ منت وار جیمز جوائس مزن سپتے مردمی و منی شرریں دوستی بتک من دا یہ کتاب ہے فنرگنز ویک نام نہ پیشی ہے تو سیپا گپتا وہ نیکے پر بدیا ہوتا فنرگنز ویک کے نام اما کتابہ نے ردا ایر بتکند کہ آہانا بے مٹیں کتاب کو شک بتک و اما مردمہ کے آہاں در روڈ ٹوکسانڈو نون تک من ہمیں آلادات کنا کہ ہی پٹ پولو درجن گو ہاشکار کنا کہ اما کتابن کہ ایرانو اجکا کت کنا اما درستی کتاب کے کالر جا دربر تک ون تگن لویس درست درجہ تک چار تگن وانگر دا کالر بلانو اسی بتگن وہ اما چارو غالبندو آیال کے بدل زورتگن کہ ہی دا انسینٹ میرینر و کوبلا خان تہا کندک مد اما کتاب کے کولر جا در برتگن انی 10 نکمم چشکے آئی اما درستی سفر ونتگن کہ 10 کب تگن چامشانی کو مکہ لویزا پا مدامی یہ گا پیر کو تک کہ شعری اوریجنلٹی بندرا سرتسرا گستاو جتاو چدرنگیں وڑوڑیں نکھانا کو انچی اوریجنل وڑی آرے دو بندند کہ چا اشاں یک نوکی رنگی ردوم زوری مامی کتابہ ایک اپو جوانیہ گشینک بتک کہ یک شاعری چپیم نکانا وتی اندرہ جاگا دا وہ چطور گوتی جو آرام پدامی نکانا لی ساچشتی رنگا کسی بلے چاہ یہ کتاب ہے وانگا پاہدی یک ہوں یا کیوں انچو نوشی کہ نو انسینٹ میرینر آچا ساری رنگا گیشتر سر پدن انہیں کہ ڈاکٹر لویز ہے نیت ہمیں بتک کہ آمی لچارا شاعری درگتا گیشتر ارزان بکن وہ بگی شید آئیے درستے زور ہوش ہے پٹ پول کنگے کھر دے باوتا بتک کہ یہ کنچے پٹ پولی کاری بتک کہ چا نگدے سمسنا پاک گستا ہو دور کالر جے چوتی زانتا دربرتگیں و درشانتگیں نکان چو بیمٹو مزن نام چونیا بتک ایدہ انگتا ایک راز یہ رنگا چیر بلے چاہے شاہ بید ہوں چندے ووست بندے زانتکاراں لویزے امیر راہ بندانا پائی چکا سگا زورتا ہوں کہ ای رنگا ہما شاعر ہے پل اچھے یہ درجنگا ارزانی بود کر کیا گا ہما یہ جائی ہوتی وانا کے وابتا ہوں چیزی نوشتہ کو تک نوادی کے وجہ ڈاکٹر لویز آئی پہ میں گشین کاریں چالا کا راہ سوچ داتا اور پینرگنز ویک پاہاں نمونہ گیا دیمان اشانی واہا گن کے سرجمی لفظاں کی نکان انچو ببن چو پینرگنز ویک آن ایتا یہ چیزر من نقد کنگا دلوانگا کہ پا اشیاء منی درستیں گشین کاراں یہ جہداں بیسیت نوشاں انہیں کے پا سبکی منار دلائیں کیا یہ کتاب درستیں بندوں کی چیزانا گشینگے او اشیاء ارزانا
پدر جنگا شپ روچ یک کتگا آگا پینرگنز ویکارا علمیہ در برگین تو پیشی انچو زنبلوں کشگین کہ داں کے شریعہ پہمک بیت تئی پیمے پٹو پول یارا دائم ہمیں رنگا بوگ لوٹید آگا ہمیں رہتا دلگوش دے بیت تا پدر بیت کے اے درگتا کیم بلو رابن سنا بے در ورین جو تو کوشش کتا منارا گا نوشی است کڑا پا جیمز جوائس آئین کہ جہانگیریں شاہکار نوشتہ کارن کیا یہ اچھو نوشتہ کتا کہ شدراج و زنڈیں جتائیں باہر بے گشگیو آ رہا ہوں رچ ہو کے اور شرکنے آوازی دلائر کر راست ہمیشن کہ دا انگت باز بیدر ورین کتابی و پدا یا قائرشی اشی آراوتی جند و شنگالو آرا انچو اگا بوانید کہ چوکے نوشتہ کار جندی وانید منی دلا جیمز جوائے سے وتی جندائی سامان بتک کیا یہ کتاب چنچو مانگی شنا خیر پنر گینز ویکا لفظاں کی بستار درگتا گرسری شور تری ارچی بھی ومن چوشن فیصلہ ہوں کنگا دل ما نگنایا بھلے من کو اشیا دل جم بت نکنا کہ شاعری کیشتر پرچہ کے ای پیما آؤں یک پیمے رداں کی لچہی امی رنگا ساچک بھی وہ یہ وشی ہو امی رنگیں گشگیو آرو بر بیناگو دلا ایر کھائیں وہ دیکھ منی کسمانا دا کوکٹل کھانا کو پیجدہ رکھو تم مدتی منی سرا نم دیا نبر رہی کیشانتا امی کسمانا کے گشگیو آرے درگتا وڑ وڑیں اور نوک تریں سر سوجتا چاہی درستے نم دیاں ہی گپ گشت گت کہ اما جیڑے کہ کسمانا کے تاہن اشانگو ہمائی اچرنگی دل آزاری لیست بھلے یہ درست چاہی چیزا چوتا پراموشتا کہ سربندرہ میں جیڑے وہ جگہ حیال اشانی ہوتی جن دے پیدا کتگی بھلے درست چاہی چیزا چوتا پراموشتن کہ سربندرہ میں جیڑے یہ بو جگہ آیال اشانی ہوتی جن دے پیدا کتگی نیا ایدا منوتی ردیہ ہوں مننا کہ یک شرین ٹیم ویا من اکتکارانا آہانی ہوتی جن دے پہاڑیں تک وہ دروے تک ایدا منو ویسٹ لینڈ گپا کنگا ہما سرشونانی کہ من ہمیں لچھے پجیا نوشتہ کتگتن اول سر منی دلا ہوتا کہ من ہمیں گچینی باہرانی سرشونا نقل بکنا و من اکتکارانی نمن نگا جواب بکنا کہ آمنی بنداتی لچہانا دوزت گیرے نام بستا بلے وحدی چیزیں وحد اپا کسانی کتاب یہ پیمائی لچھے چاپگے کے ٹھیں وقت ایدا یہ ابرا ہوں یاد بھی دیا کہ وحدی چا اولی سرا دی ڈراہلو دا کرائیٹیرین چاپ بند تئی وحدہ ہی سرشون گون اشیاء اور نوان تمہارا سما بود کہ لچھا سک باز لوگ کے ومش کا منشانہ گون اشیاء ہوار کنک پیسلا کو کہ داں کے چیزی تاکی پر گئی بریشی حاصر ہمیں بود کہ ہمیں سرشون بے سریں زانت کاریں مستریں پجاروں نشان دیتی یہ مرچیوں کو ہمیں لچھا آجتے من باز برا پادت کہاں کہ ہمیں سرشونہ چاہی لچھا دور بکنا برا چارہ کہ نبوت نہ کہاں کہ سرشون چاہ لچھا ہوں گے اشتر مشہور ہے آگا کسی منی لچھا دفتر ہاں زورک بلوٹی بلے گندے بگندید کہ ہمیں سرشون مان ہن زورت تے وقتی ذرہ نکشید امیر دیند کے منارا گون جلن کہ سرشونا پا پٹو پول کارا شرریں نپہ مگیر کو تک پا یہ چیزا کس گھٹ نہیں کہ اگام کسی لچھے یرا یہ رنگا بھی شینید کہ یہ وہ کجام چیزان یواری پھر بندک بتک ویشی پشترے قصہ و کار ساسو چونے بتگم یہ پیم کنگا لچھے گیشی نگو درجہ نگا جوانی راو دری درد کم بلے پا ایک لچھے یہ گیشی نگا یوں اجدرین کہ چارہ بیت کہ پا ایشی یہ ساچ اگا شاعری وتی جن دے لوٹو گسر چی بتگم امی چیز بندرا مدام حیال گور کنگ لوٹیت منی یالا نقد کنگے تا ای پیمی نقدک کنگے طرز کیشی گشگیوار پا گیشتر دلجمی ظاہر کنگو اتفاق کنگ بیت تا سرگوستے نقدکاری دروشوین کیا نا اگر راستوں گندگ بیت کو چوشیں واتاں گیشتر راست گندگ بیت کے وادی سرگوستکار ڈھننے کرداں گو اندر و باطن تجربتوں مارشتاں دستے دیم تر بارت
چیشی من یہ بشک نہ روٹن کہ شاعری ہوتی جندہ یہ ذات ہم پاکیں در بندند کے اودا تبزان تیا کاردارک نہ لوٹی اننا فائی سائنسکار ہیں اجدرین کہ پوتی پٹو لوٹ ردا یہ رنگی نکانا دوتی وسو واقع در بجنن بھلے یہ درست ہوا وادگوں دل جمعی آثر بود کنن کہ بے عمر شاعری اودا مرزی بھی اوتی ننگو عزت جستا کت وکن یہ گپر ہچ پہ میں جواز نیست کہ شاعرانیوں سرگوست دیما آرگو نوشتہ کنگو بند پس سرگوستکاری اجدرین کے ای نگکارے تب و رب کو راہ سرپد بھی تو جوانی پیسلہ ہوں جت بکن وامائیہ کے سرگوستو نبی گائیں آہاں پسندو بکن اوپای نگکارو ہاں یہ اللوین کہ کسی سرگوست تہا اما کسی جندہوں شریعہ جا بیاریت بزان بلے جاگے نوشتہ کاری سرگوست بیگ نگکاری کارن تا ای سکیں گران و سمبولک کاری وہ پدا وادی کہ نگتکار یا سرگوستکاری کہ یہ دا زانتکاری نہیں وہ نزان تمام ہوتی ویزگاری نوشتان کا اللہ تی انچیں کار کن کہ ہمیشی بندرا چا تب زانش کتاب و نکانا دری برتگا کوئی رنگیں کردام ہمیشی وتی بنگپ ماں گیشی تو نگیشی یہ جست ایک شاعری پا شیرانی مانا کنگا مرا یہ بابتا جند معلوم داری تا کجا مدد کمک کرد کن یک چشیں ارزانو انچو دیریں کارے کہ ما سرپدی بوا گائیں اسے جواب آریک وانو کی وتی توادا بھلے وتی پسوا انچو چو ارکسا مدن بلکہ پوتی دل جمع پسویا یرا علمی جوابی دیا گئی پرچہ کہ چوہوں بودکن کی یک گپے بگندے یک شاعری درگتا راست بید بلے بگندے اندگے شاعری درگتا رات بھی بیدے جاگئی کہ شاعری وشی گرے گپے سرائیں انچے مانگیشیت کے کردے کہ اسے تا وشی گرے بعضیں صورتیں یک دوم یگوں امسیرا خوشانی بستارو خطوں پا ہمو کوانو کا جتاو گستان منگوں یک دروریا وتی گپا ادا ارکنا چاہی راستیا اور کسا اتفاق کن کہ ورز ورت شرطر و وشتر شہر تانا چیزی مدت اندرا پھر بندگ گتگا کہ یہ مدتا اگر ورز ورت عمر درگتا بچارے تای سکی کسانے زمان گے ورز ورت مکتبیاں اشیے درگتا بازیں جوازی دے ماورتا سر اربرٹ ریڈ ورزورت سر کتاب نوشتہ کتب ای ورزورت شاعری زوال و مزنیارا اینٹی ویلن نے گوں عشق سیادیا ام زبان کتب چیش پد ورزورت سر ایف ای بیٹسن کتاب نوشتہ کسک مشہور لائق وانگا یہ کتاب تائشہ ہوتی بنگب ایکت کہ ورزورت گورا اینٹی ویلونے جیڑا انچو گندگ نبیت چوکے ریڈا نشان داتا بلکہ بندر آوتی کو آر دوڑتی آپ عاشق ہوتا وہ لیوسی ہیں لچا امی درگتا رازانی ساچشتے امی گپا در جنان دیم طرح بیٹ گشید کہ چا آرو سپد آئیے ہوں یہ ہوں آلانی گرمی ہمیں گپا درجنان دیم طرح بیٹ گشید کے چا آرو سپد آئیے ہی اللہ نی گرمی ساتھ گئے بلے خیر بگندے یہ گپ راستے پرچہ کہ چو جواز ہوں دارن بلے ہما جست کہ یہ جواب آریا کوانو کیا وط زانگین کہ شاہی گشگی وارا لے وسی لچا نو پدگے نوک تیرے مان آئے داد کنا یا کہ نوچا ساری یا گیش تیر پہمک جاگے کہ منی جندے حیال اگم بیت تمن یو کھنچو گشت کنی کی لچانی پر بندگے پشتار رنگیں سکیں و جوازی اشانی پر گشگی وارا دل جم کن نکم و شمزنی بستاری لیست یک لچائی ساچے کے پشترہ بازیں ظاہرین چیزانی معلوم داری جند بگند منارا چا یک لچائی ومن ارادہ سیادی جندہ بسندی تمشکا لیوی سی لچانی درگتا من تہنا ہمیں روشنائیاں دیست کنا کیا ہمیں شوات ہمیں لچانی تہا روک و ترپانا من ہی دعویٰ کنگا نیا کہ ای رنگیں گشگو آر کے ریڈ و بیٹ سنا کتا چٹ پچ بے مانا بلکہ یہ اما وقتا گیشتر مانا دار بند کہ وہ دیما ورز ورتے وہ دی جند درجن کا دربین بلے یہ شاعری سرپد بوگا اپا ایشانتے کے بستاری و زور ماننے است بلکہ اگر یہ رنگا بیت کے شاعری عرپا شاعری رنگا پہما گو وشی زور ہے یہ چیزانی سیادی علمی نہیں کہ منی جن دان کے یا دہوں گوشگا ساڑی انت کے آریک بے مٹی شاعری اللہ تی انچین چیز علم بیت کیا ستر بے بند وہ سہرا مبند
آگاں کے شاعر درگتا میں جم کرتگے معلوم داری بلی کے سرج مقابلہ بندرا میں گپن کی ایک بستاری داری ودی کے ایک لچے سرجم بھی تنوک ترین چیزی پیدا کرتگی چیزی نام ساچش چوئچ رنگا ہوں گشک نبی کہ شاعر یہ گشگیوار و یہ پش درے کار سازانی مانا کنک مروچ کے زمانگے نقد کارے تھبو بینے تانا ای گپ جنک بتکن کہ یک رابندی پا امایا کہ ہاں شاعر یہ مانا کنگا واسطہ اشیہ دیما یہ کار سازیاں ایر کن اچھارند اچھا اشیہ آیا آسودگیوں رسد کت کن اچھا اشیہ بھی دیگے بازیں تبو میلوں ہمیں درگتا بند مثال ہے برای یک کیمیشن کے پروفیسر ریچرڈز بندرہ گپ ویالن کہ آپ ای جیڑے درجہ نگا جہد کن کہ شاعر یہ توصیب کجام وڑا کھنگو در برک بند کن چندی وحدیں کہ یک دیگے طبی ہنگومن ردوم زورگا کہ من انداز ہیں کہ اشیہ ہمیں رہبندانی وانی نگے جاؤ رہبندان گو یکت کہ وطی مننا ای پگرے دی میں بند ہو گئے کہ ہمیں چھ شاعر یا گیش شاعر نیم کا دل گوش کنک بیت ای رابند ہمیں کتاب تاہ گندگ بیت کہ گشگیوار سرنامہ شنگ بیت کہ اشی تاہ ورنائیں دوازدہ نقدکارانی نوشتہ کت کیا ریکیا وطی دو سترین لچے درش تک وہ یہ گشگیوار کتر رابندش ای پیمنٹ کہ اول سراپا وطی ایک لچے درش تک وطی مننا شرطریں ہر ایک لچے وطی طرزو وڑے ردا شررین لچے وہ پدا مانا کنگے واسطہ ہمیں شاعر اندگے لچانی رنگی پیش نداشتا وہ گال و بند مانا گشینا اشانی تہا وطی مننا ہر چونت کے بتک پھرنس تک وہ زور دا تک پالا تک وہ گیت کگو ستم مانا ایک اشک جوہد کو تک نگدے ای پہ میں رابند آرما لمبو پرنچانی کار گشت کنے کتاب ٹی ایس ایلیٹ شعر نوشتاں ردو بند ہے ارداد نوشتاں کے کسانی بہاری جامع کتاب چاپ شنگ بتگ سال 2016 وششنکاری بلوچی اکیڈمی کوئٹہ ہسٹری میکر بلوچی